الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين محمد خاتم النبيين وعلى آله وأصحابه الطيبين الطاهرين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون وقال رسول الله صلى الله عليه وسلم أشراف أمتي حملة القرآن وأصحاب الليل صدق الله العظيم وصدق رسوله النبي الأمي الكريم اس بد خوارانو کار روان شي جانان راغه سبحان الله لگو چتا واسر اس با د خوارانو کار روان شي جانان راغه اس با حفاظت کی یتیمان شي جانان راغه اس بسوک جواندی لوڑا پزمکا خخن کی اس با انسان اصل کے انسان شی جانان راغے آغا دی ماڑی دا کسرا رپی را غرزیگی اس با دا اسلام اچت نشان شی جانان راغے اس با بیت اللہ شریف صفاشی دا بوتانو اس با دا بلال پخلا ازان شی جانان راغے اے مسلمانانو گناہگارو مبارک شئی اے مسلمانانو گناہگارو مبارک شئی اس با دا قیامت تکلیف آسان شی جانان راغے دیر کا گناہگار دے خونات خوان دا پاک حبیب دے بچ با پیغم جن محمد زمان شی جانان راغے بچ با پیغم جن محمد زمان شی جانان راغے ٹول ملگر محبت سر درود شریف ہوئے اللہم صلی اللہ علیہ وسلم وبرك اللهم صل على سيدنا محمد واجب الاحترام علماء کرام بزرگان دین معززین علاقہ میزبانان محفل او پسٹیج باندے ناس گران قدر علماء کرام نننے دا تقریب دا معشومانو دا قرآن کریم دا ختمونو حوالے سردے تاسو دا علماء کرامو قیمتی و تفصیلی گفتگو اوریدل دا ز مختصر چند کلمات دا قرآن کریم دا فضائل متعلق
ستاسو دا وړاندې اقدم الله رب العزت نا دعا گویم الله ما تا دا حق سچ وینا او بیا پی منگ ټولو تا دا عمل کولو توفیق نصیب کی ټولو وای آمین ستاسو دے علاقے تا ز پا اول زل راغلیم او دا ارچا دا بیان خپل ترتیبی ز بیان دا سے کوم چه سا خبر اخپلا کوما نو صد خلقو نغوارم چه مخامخ را تسوک ناستی چه اغی جواب را کئی زبیا بیان کوم دے دا پارا چه زما تسلیم کیگی چه زما پا خبر سوک پوئیگی کنا تاسو جواب برا کوئی انشاءاللہ طول ہوا ہے کنا طول بیا ہوا ہے دا معشومان ہوئے او دا مشران ہوئے ارادے نشتے جواب برا کوئی انشاءاللہ نن چه دا کم کتاب ختمون دی دا قرآن کریم دے دیتا کلام اللہ موئی دیتا قرآن مجید موئی دیتا کتاب اللہ موئی اللہ رب العزت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تا پدرش کالا کے دا انسانیت دا ہدایت دا پارا چکم کتاب را لے گلے دے دا کتاب کلام اللہ دے قرآن مجیدم دے کتاب اللہ دے کلام اللہ مطلب دے دا اللہ کلام دا اللہ خبر دا قرآن دا اللہ کلام دے و دا اللہ خبر دی مطلب دا چے اللہ پا دے تکلم کڑے دے اللہ لستے دے اللہ پخپل ویلے دے کلام اللہ مانا دا دا اللہ خبر نو دا کتاب کلام اللہ دے اللہ لستے دے دا اللہ خبر دی او دا اللہ خبر دا اللہ صفت دے دا اللہ صفت مخلوق نہ دے مشکات کے حدیث دے آقا مدنی صلی اللہ علیہ وسلم فرمائی چہ رب کائنات دزمکیو اسمان دا پیدائش نہ پہلا دا دے کلام تلاوت کو اگا زمانہ کے چہ نظمکہ پیداوا نہ اسمان پیداو دا اللہ عرش پا اوبو دا مطلب دا عرش و اوبو منس کے یو واسطم نوا دا وہ اسمانونو دا پاسا عرش دے دا وہ زمکو لاندے اوبدی دا عرش و اوبو پا منس کے نظمکاوا نہ اسمانو نہ کائناتو نہ مخلوقاتو نہ جماداتو نہ نباتاتو نہ انسانانو نہ پیریانو اللہ دا دی کتاب تلاوت بذات خود کو پخپلا اللہ دا دے کلام تلاوت کو حملت العرش فرشتو دا دے کلام تلاوت واوری دا اغیوے توبال امتن خوشخبری دا اغا امت دا پارا کم امت تا اللہ بدا عظیم کلام ورکی خوشبخت اغا سنے دی کمو سنو تا دا عظیم کلام برازی خوش قسمتا اغا غوگونا دی کم غوگونا دا عظیم کلام با اوری خوشبختا اغا زبانونا دی کم زبان دا دی عظیم کلام تلاوت با کئی الحمدللہ اغا نیک بختا و خوش قسمتا قوم زوتیو اللہ اغا عظیم کلام ماو تاتا نصیب کا سبحان اللہ لگو چتا واصلہ سبحان اللہ دا زمکیو دا اسمان دا پیدائش نا پہلا چه زمکا اسمان نو پیدا دا عرش و دا اوبو منس کی یو مخلوق نو اللہ دا دی کتاب تلاوت کرے اللہ لستے دے زکور تا کلام اللہ وی اللہ
تلاوت کړي دې زکه ورته د الله خبرې وای او دا د دین یو مسله ده چې کلام الله کم چې الله لسته دې الله مخلوق نه دې زو ته مخلوق یو الله پیدا کړی یو د الله خالق دې او داغه صفت هغه مخلوق نه دې نو دا د دین مسله ده چې قرآن کلام الله غیر مخلوق قرآن دا اللہ کلام دے مخلوقا وائے قرآن دا اللہ کلام دے مخلوقا قرآن دا اللہ کلام دے مخلوقا دا کاغذ مخلوق دے دا سیائی مخلوق دا لکل مخلوق دی دا نقوش نقشے مخلوق دی او دا زو تچے لولو زما استا لستل مخلوق دی خو اللہ چے لستے کلام اللہ دے او کلام اللہ مخلوقا ادا اللہ کلام دے او دا اللہ کلام مخلوق نہ دے دا یو لویا مسئلہ دا دین چے دا اللہ کلام دا اللہ صفت پخوا یو ڈالا تیرا شوی دا معتزلہ ورطاوی اغیبا دا دینا انکار کو اغیوے چه قرآن کلام اللہ نہ دے وی کلام اللہ مطلب خدا دے چه دا اللہ خبرے کہ قرآن کلام اللہ شی او اللہ الولی دا اللہ خبری شی معتزلو باوے دا خبرو دا پارا جب پکار دا شنڈ پکار دی خلا پکار دا پدے باندے خبری کی گی نو تبا اللہ تا خلا ثابت ہے شنڈ ثابت ہے جبا ثابت ہے او دا اللہ دا پارا نشتا دا کو دا جسم صفات دی اللہ کو جسم نہ دے چا اللہ جسم نہ دے نو دا اللہ شنڈ خلا دا نشتے چا نشتا وی لہذا دا کلام اللہ نہ دے معتزلو دا دینا انکار کو دا یو باطلہ ڈالا ہوا اس سائنس او ٹیکنالوجی دا مسئلے ختم کرے ستاسو دا موبیل دے دا غگیگی دا دے موبیل شنڈشتا اوچت آواز او جبشتا غاخونشتا او غگیگی کا نا غگی سائنس او ٹیکنالوجی دا خبر ختم کرے چپا مخلوق کے معنی چا بغیر دا خلے او بغیر دا غاخونو او بغیر دا شنڈو غگیگی نو خالق کے سنگا نمانے معتزلو انکار کو ہارون الرشید باچا خسڑیو او وفات شد آغت و زامنو یو مامون الرشید یو امین الرشید کلچے زامن پہ اقتدار کے ناستا باچائی وقت تے جوڑ شو اگا زامنو عقیدہ خراب شوا معتزلت جوڑ شول اگیتا دا دربار مولیانو ذہن خراب کا دربار مولیانو ورطوے ستاپا دے قوم کے یو امام دے امام احمد اگا قرآن تا کلام اللہ وی مخلوق نمانے بادشاہ وقت امام احمد توے دل تراشا چہتا قرآن تسوے امام احمد وے قرآن کلام اللہ دے دا اللہ کلام مخلوق نہ دے زا قرآن دا اللہ صفت بنم بادشاہ وقت ورطوے دا دیکھ پلے مسالین واوڑا ورنہ پابندی بدر باندے ہو لگو مدرسہ بدی بند کم درس بدی بند کم امام احمد وے تچے سکے ہوکا شوق دے پورا کا زمادہ قیدہ دا قرآن کلام اللہ دے دا اللہ کلام دا اللہ خبر دے دا اللہ خبر مخلوق نہ دے بادشاہی وقت ورطوے مدرسہ دے بندوں مدرسہ ورطہ بند اکڑا درس بند کا تدریس بند کا حتیٰ چے امام احمد پکور کے محاصرہ کا پابندی اولگولے ملاقات پہ بند کا پکور کے نظر بند کا امام احمد دا ٹول تکلیفنا برداشت کرل خدا حق صدای بلند و ساتلا
امام احمد وی چې قرآن کلام الله دی او د الله کلام مخلوق نه دی بادشاہ وقت سموده پس تپوسو که چاگه مولا خلقو ورتوی چاگه خو اسم پخپلا خبر اکلک دی بادشاہ وقت وی دربار کے حاضر کے او خلق راولی خلق راوست دربار تے تماشبین راغل او بادشاہ وقت جلاد راو غست جلاد تے وی زما مخامخ دا سلویخ کوڑی اوہا سلویخ کوڑے امام احمد پملا باندے اوہا ورطوے وایا قرآن تصوی مخلوق دے کنا امام احمد وی قرآن دا اللہ کلام دے مخلوق نہ دے بادشاہ وقت وی دا جیل کے واچو جیل کے واچو سزمانہ پس بیا حاضر کا خلق راو غستا پا دربار کے وہا چه دربار کے وہا دا امام احمد دا والو پا ٹیم کے رنگ متغیر شا بدل شا اسمان طرف تے اوکاتا شنڈے اخوزے دے او یو دم پا مخ باندے مسکاو خندار آگلا دا خوشحالی آثار اپڑا کے دا رستے کے وہ رز پس میمون شاگرد دے دا جیل تا ملاقات تا ورگے امام احمد تا وی امام سیب تچ کلا پا دربار کے بادشاہ والے تماش بینو تماشا کولا تا یو دم رنگ بدل شو متغیر شوے تک تور شوے کلا چے تاس مام تاو کا تا شنڈے دے اخوزے دے بیا دے یو دم خنداو کلا منگ پا دے راز پوئی کا امام احمد ورطوئی وی جلاد چے پا ما گزارونا کول چے کلے زما پا دے ملا گزار اوکا زما پا ملا باندے چے گزار راگے زما دا لنگ او دا ازار اگا کما پٹائی دا پرتوغاق اگا اشلے دا لنگ میں لاندے طرف تروان شا کمیس قرآن بادشاہ اشتیو او یو لنگو اگم لاندے طرف تروان شا وی زما پزڑکے دا خیال راگے چنن با دربار کے زمانہ جامع اوزی سباب خلق پہ غور کئی چا فلان کی بادشاہنا فلان کی امامنا بادشاہ وقت دربار کے جامع استوے امام احمد وی ما اسمان طرف توکتا اللہ نے میں دعا اکڑا اللہ کا زفا حق یما دا قرآن ستا کلام دے و مخلوق نہ دے اللہ تزما شرم حیا پردو ساتا امام احمد وی یا کو میں لنگ لام دے روانو یا چے میں دعا اکڑا زما لنگ خود بخود برم شو خود بخود ان خطا پلک لک شو وی زپوی شوم چه پا دے مسئلہ کے زپا حق بادشاہ وقت تا چا مشورہ ورکڑا دا دربار مولیانو ورطوے چه دا پوالو نسمیگی لگ لالچ ورکا عہدہ پیسے منصب وزارت دنیا دولت دا سشی لالچ ورکا کہ دے شدہ دا دے مسئلے نا واوڑی امام احمد سیبتا بادشاہ وقت وے دا خواسانا خبر دا سورز پس وے دربار سجاو کئی دربار سجاو کا امام احمد را اغسطا نن چے امام احمد را ولی نن تے جامع مو باسے کمیس مو باسے نن ورطا خکل نوے جوڑا واغندائی نن ورطا پسر دستار کیک دائی پخپو کے پیزار کیک دائی امام احمد وی ماتے پغاڑا کے جبوا چولا پخپو کے پیزار پسر دستار راکھا امام احمد وی نن زما پلاس کی اتکڑائی نوے نن پخپو کے بیڑائی نوے نن پا دربار کے گبراہٹ نو نن پا دربار کے غیظ و غضب و غصے و جلال نو نن چیز دربار تراغلم ار طرف تا پا مخون و خوشحالی و دا خوشحالی آثارو نن پا دربار کے جلادم نشتا امام احمد وی زما پا زڑک دارات لل چه دا سچل شوے دے بادشاہ وقت تا اللہ ہدایتو کا خبر پہ اثر کرے کسنگا چل دے وی چیز دربار کے حاضر شب بادشاہ
بادشاہ وقت اشارہ اکڑا چا احمد ماتا نزدے راشا زی زانتا نزدے راوستم بادشاہ وقت تا ادرے دم وی بل طرف تا وزیر خزانہ اولارو اغت اشارہ اکڑا اغت سرو زرو یو تیلی راوڑا زما مختے کے خودا تیلی کولا وکڑا داننا پکے دا سرو زرو دینار پراتو پیسے پراتے ہوئے بادشاہ وقت ماتا وی احمدہ دا سر زر دی دا زما دا نمی بادشاہ قیمت تے دا پیسے والا بس دم رو کا چا دا پنے خبر نواوڑا سکے گی کتا ہوئے چا قرآن مخلوق دے کلام اللہ ورطا موایا مخلوق امانا دا دا نمی بادشاہ قیمت تے دا والا مدرسے با جوڑے کے جماعتونا با جوڑ کے زال لبا عبادی او کے خیستہ جوان با تیر کے امام احمد وی ماچے با سمر دربار کے وال خوڑا جیل کے وال خوڑا زما ایمان با مضبوطے دا پا دے ورز چا دربار کے زکالا پیش شما ماتے پیسے مقتا کے قودے امام احمد وی ایمان میں اڑا قیدہ پریشان شم اسمان طرف تمیو کتا ماوے اللہ دولت لوئی امتحان دے وحل امتحان نو جیل امتحان نو ہتھ کڑی امتحان نو زلیلہ کے دل امتحان نو پا قسمہ تکلیفنا امتحان نو خدا پلیتا دنیا لوئی امتحان دے زما تصورات خراب پئی اللہ اس میں تاقید و نظریہ مضبوط کا اللہ دا سے نشے چزد دے دولت دا وجنا ان خواہ گما امام احمد دا بادشاہ دربار کے تیلی ترامخ کے شاہ دا بادشاہ دا خیال دے چھے اس پیرا والی دا بادشاہ دربار کے امام احمد دسرو زرو تیلی تا لطور کرا بادشاہ وقت تاوئی بادشاہ دا احمد ایمان دمرا کمزورے نہ دے چھے تبوے پدی نما بادشاہ والے بادشاہ وقت چداو کتا چھ دیکھو پدیم نہ دوکا کی واپس جیل تولے گا دا جیل سپرڈنگ تے ہوئے چھ دلا پا خوراک کے زہر ورکے خوراک کے زہر ورکے امام احمد جیل کے شہید اگا امام احمد جنازہ دا جیل راوت جنازہ پا یو کلی تیرے دا پا اگا کلی کی یہود آبادو چاگے دمرا غٹا جنازو کا تدادا چادا خلق ورطوے دادا مسلمانانو امام احمد شہید شوے چرتا پا جیل کے یہودوے جیبا خبر دا دیم دا مسلمانانو امام بعد شام دا مسلمانانو امام بیا پا جیل کے والی شہید دے خلق ورطوے دا یو مسلوہ چا قرآن کلام اللہ دے بادشاہ وقت ورطا لالچ ورکا اہدے منصب ورکاو پیسے ورکولے دا اگا لالچ قبول نکا دا اگا لالچ قبول نکا بادشاہ وقت آخر مجبور شا دائی پا جیل کے شہید کا یہودو چدا امام احمد غیرت اوکتا امام علیہ سنت مولانا سرفراز خان صفدر شوق حدیث کتاب کے لکلی دی چھے اتل زر یہودو دا امام احمد جنازہ کی ایمان راوڑا دا علماء جوندم امت دا پارا رحمت تے او مرگ و شہادتم امت دا پارا رحمت تے دا یو مسئلہ چھے قرآن کلام اللہ دے دا اللہ خبری دی دا چا خبری دی پا دے مسئلہ امام احمد جیل قوڑلے شہادت قبول کرے خو حق مسئلہ بیان کرے دا زمان دا دے کتاب خصوصیت تے او تاسو بختور یہ اگا کلام چے دا اللہ کلام دے دا اللہ خبری دی دزمک یو اسمان دا پیدائش نہ پہلا اللہ لستے دے اگا کلام اللہ موتا تا نصیب سمر خوش قسمت ہے پا دی یو لاکھ سلیرش ذرا انبیاء کیو داغے پر ٹولو امتنو اللہ چاہتم اگا کلام نہ دے نصیب کرے دے امت تماو تاتے نصیب کر بختور یہ اللہ اگا عظیم کلام حصہ ستاسو بچو تا ستاسو سنو تا راوستا
اللہ دے پدے کلام منگ تا دا عمل کولو توفیقم نصیب کی زد معشومانو تا آلیان علاقے تا دا ختمون مبارک باد ویم اللہ دے پدے خبرو منگ تا عمل کولو توفیق نصیب کی و آخر دعوانا